اجازت ہے جی، ذکر پاک شروع کراں؟ مہربانی۔ اسلام آباد ہونے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی ولی اللہ۔ یا بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ ہاں۔ حیدری۔ واہ، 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 ملنگ واہ۔ تیݙی زندگی دراز ہووے۔ مولا تیکوں ٻچڑاں نال آباد رکھے۔ وستی آلے لفظ ایہا سݨݨ آلا ہئی، گولی لڳی، سڑدا کیوں ہے؟ درجات بلند ہوون میرے دادا استاد مولوی مرید عباس لنگاہ صاحب دے۔ پڑھوں چا ݙو جملے فضائل دے بابا؟ اچھا، میں دو جملے فضائل دے پڑھدا۔ اتنے انجمن دے نوجوان بیٹھے وے، اٹھی کے بابا نیاز حسین، نیاز پاک کٹھی کر گھنسو۔ اتنے تک میں فضائل بیان کر گھنساں۔ جتنے بیٹھے وے بادشاہ حسین دے عزادار، جتنا جتنا پڑھ سکدے وے، حسین دے گھر دی نیاز ݙیوو۔ اے اوندی نیاز پئے ݙیندے وے، جئیں نانے دا ادھار ہی نہیں رکھا، اے تہاݙا ہی نہ رکھسی۔ جتنی پڑھ سڳو، ضروری نہیں جو بندہ ہزاراں چ ݙیوے، جتنی پڑھ سڳو۔ حسین کریم ہے، حسین لجپال ہے۔ ایں نانے کوں خالی نہیں ولایا، تیکوں ساکوں ہی نہیں ولیندا۔ پڑھاں بابا ݙو جملے فضائل دے؟ جی حاضر سائیں، حاضر، حاضر، پڑھسوں جی۔ توں اڄ چاچا جتنا آکھسیں میں پڑھساں۔ کیونکہ محرم وچ جیویں بانیان حکم ݙیندن، مجبوری ہوندی ہے بندے دی، ہر کہیں دے اپݨے مسئلے مسائل، انجمن دے مسائل، خاندان دے مسائل، ہر کہیں دے اپݨے۔ میں کوئی شر فساد پاوݨ تاں آیا نہیں۔ میں پہلی ݙیہاڑ آیا ہمی تے میں آکھیا، یہ ہے منبر حسین۔ منبر حسین بݨے یا مصائب آل محمد واسطے یا فضائل آل محمد واسطے۔ ہر منبر تے آہدا رہنداں، کہیں دے عقیدے کوں چھیڑنا نہیں، اپݨا کݙاہیں چھوڑنا نہیں۔ جیڑھا پڑھے لکھ بسم اللہ، جیڑھا نہ پڑھے اوکوں کروڑ بسم اللہ۔ ٹھیک ہے بابا، پڑھوں ݙو جملے بابا فضائل دے۔ سلمان آہدے، بادشاہ علی تے میں، مسجد وچ بیٹھے ہاسے، لوگاں دا جمع غفیر ہئی۔ بادشاہ علی نے خطبہ تلاوت فرمایا۔ حسنین دا پاک بابا پیا آہدے، لوگو جلدی ٹر آؤ، اس توں قبل میں دنیا چھوڑ ݙیواں۔ پچھو میں علی توں جو پچھݨا چاہندے ہو۔ پچھو میں علی توں جو پچھݨا چاہندے ہو۔ لوگاں اپݨے اپݨے سوال کیتے۔ ہک بندہ شاہ جی اتھوں اٹھے، او انوں والے کوں ارک ماریے، آ ٻاہر ڄل۔ انوں گزرے، انوں سنگتی کوں اشارہ کیتے، اٹھی آ۔ او انوں اٹھے۔ ایویں 20، 25 بندے نال کٹھے کر کے مسجد دے ٻاہر ونڄ کھڑے۔ ݙیکھ آہدے، علی دعوے بیٹھا کریندے۔ اڄ میں علی دا دعویٰ جھوٹا ثابت کریساں۔ لعنت بے شمار اس۔ میں علی دا دعویٰ جھوٹا ثابت کریساں۔ ٻیا اڳاں ودھ کے آہدے، اوں آکھیا ٻچڑے مرنی، او علی ہے۔ توں چپ کر ڳئے۔ یا علی، یا علی۔ جیویں اڄ بابا بندے علی کوں سوچیندن، سوچݨ والی مرض کوئی ہݨ شروع تھئی ہے؟ اے پہلے دی ہے، اے اڄ دی نہیں۔ اڳے ہی سوچ سوچ مر ڳئن، ہݨ ہی مر ویسن تے مردے رہسن۔ علی دے ناں چ نہ اڳے کمی ہئی ہے، نہ وت آسی تے نہ کݙاں آوݨی ہے۔ وستی آلے، علی ہا، علی ہے، علی رہسی۔ اے آہدے ڄل، علی دا دعویٰ جھوٹا ثابت کرنا ہے۔ بندہ اڳاں ودھے، اوں آکھے سوچ گھن، سوچ گھن۔ اوں آکھے میں سوچ گھدا ہے۔ اوں آکھے تے کرݨا کیا ہے؟ اوں آکھے ساݙے چوں کوئی اڄ مرے۔ توں چپ کر ڳئے۔ ساݙے چوں اڄ کوئی مرے، پکا مرے۔ ساݙے چوں اڄ کوئی مرے، اساں اوکوں گھن آسوں۔ علی کوں آکھسوں ایندا جنازہ پڑھا۔ علی جیندے بندے دا جنازہ پڑھیسی، اساں اوکوں آکھسوں اٹھی آ، او اٹھی آسی۔ علی دا دعویٰ جھوٹا ثابت تھیسی، اساں علی کوں جھوٹا قرار ݙیسوں۔ ایں پاسوں ہک بندہ کھڑا ہئی، اوں آکھیا مرسی کون؟ توں چپ کر ڳئے۔ اوں آکھیا جیویں مرسی کون؟ اوں آکھیا اساں جو 25، 26 ڄݨے کھڑے ہیں۔ اوں آکھیا ساݙے چوں کوئی نہیں وی مردا۔ مریں تاں آپ مر، اساں ڄاݨدے ہیں او علی ہے۔ نعرۂ حیدری۔ ساݙے چوں کوئی نہیں وی مردا۔ توجہ تاں ہے نا بابا؟ ایں محلے والے تساں مفت سݨدے وے۔ حیدری۔ اوئے اوں آکھے مرسی کون؟ یا علی، یا علی۔ اچھا، وستی والے جئیں یا علی دا ناں نہ چایا ہوسی، اوکوں کش مل ڳئی ہوسی۔ ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ اے اوں آکھے مرسی کون؟ اوں آکھے 25، 26 ڄݨے جو کھڑے ہیں، کوئی تاں مرسی۔ 25، 26 پچھاں ہٹ ڳئے، اوں آکھے ساݙا کوئی نہیں وی مردا، آپ مر۔ ایں آکھے ٹھیک ہے، میں آپ مردا۔ تاریخ پڑھ، تاریخ دا پہلا مردہ ہے جئیں اپݨا کفن آپ گھدا ہے۔ او چپ کر ڳئے۔ جئیں اپݨا کفن آپ گھدا ہے، جئیں اپݨے پسند دی خوشبو لائی، کپاہ کناں چ، کھاٻی ٻدھوس، کفن پا کے ریڈی میڈ مردہ بݨ کے تے چارپائی تے سم ڳیا۔ سنگتیاں دے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ میں مر ڳیا، میکوں چاؤ، علی دو گھن ونڄو، اونکوں آکھو ایندا جنازہ پڑھا۔ اوئے علی کوں من، علی کوں سوچ لئیں۔ 25، 26 بندے ایندا جنازہ چائی آندن، روندے پٹیندے آندن، کلمہ شہادت، کلمہ شہادت۔ میں مردے دا کھڑا آہداں بابا، میں تہاݙا تاں نہیں آکھا۔ کلمہ شہادت، کلمہ شہادت پڑھدے آندن۔ چارپائی آ کے رکھی مسجد دے ٻاہر۔ اے ایں پاسوں ایویں آئے مرشد علی، نال سلیمان۔ توجہ کرݨی ہے، نیاز حسین لطف آسی۔ انوں آئے میݙا پیر علی، نال سلیمان۔ بادشاہ فرمیندن، اوئے کے بݨی وے؟ ہک بندہ اڳاں ودھ کے آہدے، اوں آکھیا، یا علی، ساݙا سنگتی مر ڳئے، ایندی حسرت ہئی، علی میݙا جنازہ پڑھاوے۔ بادشاہ، ایندا جنازہ پڑھاؤ۔ سید ایندے پاسے ݙیکھ کے آہدے، میکوں سنڄاݨ، میں علی ہاں۔ تیکوں سنڄاݨ میں۔ علی، ہاں۔ میں وت پیا آہداں، میکوں سنڄاݨ، میں علی ہاں۔ اوں آکھیا، یا علی، اللہ دی تقدیر تے راضی ہیں، مر جو ڳیا ہے، پڑھا جنازہ۔ بادشاہ علی ایندے پاسے ݙیکھ کے آہدن، کوئی ایندا ولی وارث، کوئی ایندا بھرا، کوئی ایندا پیو؟ سلمان اتھوں اٹھے، ݙیکھ کے آہدے، یا علی، ایندا پیو ہووے ہا، تیݙے نال دشمنی رکھے ہا؟ نعرۂ حیدری۔ یا علی، ایندا پیو ہووے ہا، اے تیݙا دشمن ہووے ہا؟ توں چپ کر ڳئیں۔ رسول دی حدیث ہے، رسول پیا آہدا، یا علی، تیکوں حرامی نہ منیسی۔ یا علی، ایندا پیو ہووے ہا، اے تیݙا دشمن ہووے ہا؟ ٻڈھڑا ݙیکھ کے آہدے، یا علی، پڑھا جنازہ۔ علی آہدے، ٻڈھا پتر چنڳا نوی لڳدا۔ توجہ کرݨی ہے نیاز حسین۔ پتر پیارا نوی، پتر فرمانبردار ناوی۔ ٻڈھڑا آہدے، یا علی، مر جو ڳئی ہے، مر جو ڳئی ہے، مر جو ڳئی ہے، پڑھا جنازہ۔ سلمان آہدے، یا علی، جیندی ایݙی خواہش ہے، اوندا پڑھاوݨا چاہیدا ہے۔ جیندی ایݙی خواہش ہے، اوندا جنازہ لازمی پڑھاوݨا چاہیدا ہے۔ متاں کل میݙے تے کوئی اعتراض لا ݙیوے، بھئی سید آکھا جنازہ پڑھا ڳیا۔ نہ بابا، جنازہ نس پڑھایا، واصل جہنم کیتا۔ او جیڑھے 25، 26 سنگتی نال لئی ودا ہئی۔ ہݨ میݙا پیر علی ایویں ٹر پیا۔ میݙا مرشد علی ٹر پیا۔ جیڑھے سنگتی کھڑے ہن، کہیں انوں ٹھوکر ماری ہے، بسم اللہ بابا، کہیں انوں کھنگ ماری ہے، کہیں انوں کفن ہلائے، اوئے مریں اٹھی، علی پیا ویندئی، اوئے اٹھی۔ دعویٰ جھوٹا ثابت نہیں کرݨا، ہووے ہا تاں اٹھے ہا۔ دعویٰ جھوٹا ثابت نہیں کرݨا۔ اٹھی۔ بادشاہ علی ایویں پچھاں مڑے، ایندے پاسے ݙیکھ کے آہدن، اب میں محشر میں کہوں گا تو یہ اٹھے گا۔ توں چپ کر ڳئیں۔ یا علی، یا علی، علی کوں من، علی کوں سوچ نہیں۔ درجات بلند ہوون میرے دادا استاد مرید عباس لنگاہ صاحب دے۔ او آہدا جیلے مر ڳیا ہئی نا، آکھا جو ملا بابا، کیونکہ بزرگاں دی سݨݨ والی دھرتی ہے، میں بزرگاں دے رنگ ݙو جملے آکھ ونڄاں۔ او آہدن جیلے مر ڳیا ہئی، پتہ ایویں لڳدا ہئی جیویں بھاݨ اچ مویا پیا ہئی۔ اوئے دشمن علی ہمیشہ بھاݨ اچ مردن۔ انہاں کوں کݙاں چنڳی موت آئی ہے؟ آئی ہے تاں ݙسا، گند اچ مرسن۔ من علی کوں، علی کوں سوچ نہیں۔ علی اللہ دے رازاں چوں ہک راز ہے۔ توں چپ کر ڳئیں۔ علی اللہ دے رازاں چوں ہک راز ہے۔ اے 14 اوندا مظہر ہن۔ میں ہر مجلس وچ آہدا رہنداں، اللہ 14 منائن، 14 اللہ منائے۔ سچ ہے بابا؟ نہ اے اتھوں جدا ہن، نہ او انہاں توں جدا ہن۔ انہاں کوں من، منیسیں اتھے کامیابی، اڳاں تاں یقیناً ہی کامیابی ہی کامیابی ہے۔ چلو میں ہک مثال چا ݙیواں بابا، کوئی بندہ تے دشمنی کر ونڄے کہیں وݙیرے نال، تے ہر پاسوں رستہ لڳدا ہووے اوں وݙیرے دی زمین دا، چپ کر ڳئے، تے اوں وݙیرے نال ہووے دشمنی، آوݨا ہووے گھر، زمین جو ٹپݨا ہووے اوندی چوں، تے راہ ہی نہ ملے۔ دشمنی علی نال، خواہش جنت دی۔ توں چپ کر ڳئے۔ یا علی، یا علی۔ خواہش جنت دی۔ میݙا دل تاں نہیں آہدا بھئی علی دا دشمن کݙاں جنت وچ ویسی، کیونکہ حسنین دا نانا پیا آہدے، یا علی، اگر ساری کائنات تیݙی ولایت تے جمع ہو ونڄے ہا، اللہ جہنم بݨاوے نہ ہا۔ جنت جہنم کیا ہے؟ ولایت علی جنت وی، دشمن علی جہنم وی۔ منیسیں تاں جنت، نہ منیسیں تاں پچھے ہݨ لائن ڄاݨے تے حسین ڄاݨے۔ ہاں، صلوات پڑھو، میں ذکر شروع کراں بابا سارے۔ اگر خطبہ پڑھنا ہے تو اچی آواز نال صلوات پڑھو بابا۔ أعوذ بالله اتھاں ہی چلݨ ݙے بابا، جتھے چلݨ۔ السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، صلوات وعلى السيدة الجليلة المخدومة۔ جھولیاں ودھاویں۔ اڄ 8 ہے، ݙو ݙیہاڑاں دا مہمان رہ ڳیا اکبر دا بابا۔ بڑی اوکھی جئی شہادت میݙے ذمے۔ حسن دے یتیم دے آوݨن سہرے۔ کوشش کرائے بیٹھے رہوائے سارے، سیج کوں منڈھ ہی ݙیوائے۔ اوندی ماں کوں پرچائے ہی سہی۔ میں تاں بھلا تھیوے سیداں دا، اے سیج گھن آسن، سید خیام اچ ڳنڈھڑی گھن ڳیا ہئی۔ مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ الحاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا جݙاں دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی۔ سر جھکا کریں جیڑھا ہائے نہ کر سنگے، گناہاں دی معافی منگے اپݨی دی۔ 8 محرم ہے، میکوں ہنج کیوں نہیں پئی آندی؟ والمغصوبۃ جہرا، میں آہدا رہناں، جݙاں دھی لٹی آئے، چٹا ݙینہہ آئی۔ سیدۃ النساء العالمین، حسین دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ فضہ آݨ کے عرض کیتی ہے، تے خاتون دی نور نگاہ کوں اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ہئی زہرا۔ جیڑھے پہنچ ڳئے وے بابا۔ اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ای زہرا۔ فضہ آݨ کے عرض کیتی ہے خاتون دی نور نگاہ کوں، اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ای زہرا۔ امیر او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳدا، مقدر دا گلہ کرے۔ پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ای زہرا۔ رووݨ ہی تاں میرے لیکھے۔ فضہ آݨ کے عرض کیتی ہے خاتون دی نور نگاہ کوں، اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ای زہرا۔ جتنے واری آکھ میں آہدا رہواں، میری جو ڈیوٹی ہے۔ تھکݨ والا میرا خون ہی نہیں۔ اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ای زہرا۔ رووݨ ہی تاں میرے لیکھے۔ بی بی آہدی اے پیا بسم اللہ تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن بھرا کوں۔ میکوں قاسم چن نے آکھیا ہے سݙو جلدی آ۔ مقدر دا گلہ کر جیڑھا اڄ ہی نہیں رو سڳدا۔ جی، جی۔ قاسم چن نے آکھیا ہے سݙو جلدی آ۔ ایہو پڑھاں بابا، ایہو پڑھاں۔ پیا بسمل وانگ تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن۔ بھرا کوں، میکوں قاسم چن نے، ہائے وا میں صدقے تھیواں۔ آکھیا ہے وا سݙو جلدی آ۔ گھٹ پڑھاں، گھٹ آکھاں بابا۔ بسمل وانگ تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن۔ بھرا کوں، میکوں قاسم چن نے، ہائے وا میں صدقے تھیواں۔ آکھیا ہے وا سݙو جلدی آ۔ میں اوں مظلوم دا ذاکر ہاں، جینکوں زہر دے جام پلائے ڳئے، جیندے جگر دے ٹکڑے ٻاہر آئے اتے ٻال یتیم۔ مقدر دا گلہ کرے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ جیندے جگر دے ٹکڑے ٻاہر آئے اتے ٻال یتیم۔ عربیاں جیندی قبرستان وچوں میت ولی، اتے ظلم دے تیر امیر وسائے ڳئے، جیندے پتر غریب دی لاش اتے اتے گھوڑے ہن۔ جیندے پتر غریب دی لاش اتے اتے گھوڑے ہن۔ بھڄوائے۔ قبرستان چ میت ولی اتے ظلم دے تیر۔ وسائے ڳئے، جیندے پتر غریب، ہائے واہ، میں صدقے ہوواں، دی لاش اتے اتے گھوڑے ہن۔ سبحان اللہ، الحمدللہ۔ ایویں حق بݨدا ہے قاسم دے سہراں تے رووݨا۔ میں ترتیب دے پڑھݨ دا عادی ہاں۔ جنہاں بنداں کوں میرے ویݨاں دی سمجھ آ ڳئی ہے، انہاں دی ہنج آ ڳئی ہے۔ جنہاں کوں نہیں آئی، میں سمجھا ݙیواں۔ آخری ٹائم ہے بادشاہ حسن دا۔ زہر ملی ہوئی ہے، جگر دے ٹکڑے کپی کپی کے ٻاہر پئے آندن۔ اوں پاسے ݙٹھے جتھاں قاسم دی ماں کھڑی ہئی، ݙیکھ کے آہدی ہے، قاسم دی ماں، قاسم کوں میݙو گھن آ۔ میݙی سئیݨ قاسم کوں چا کے آئی، قاسم نندر ہئی۔ سید آہدے، ایکوں جگا نہیں، ایکوں میݙے سینے تے سما، ایندی جاڳ آپے کھل ویسی۔ میݙی سئیݨ پتر کوں چا کے پیو دے سینے تے سمائے، چند منٹاں دے بعد تڑپ کے اٹھے، ݙیکھ کے آہدے، اماں، بستر ٻہوں گرم ہے۔ تڑپی ہے میݙی سئیݨ، ݙیکھ کے آہدی ہے، بیٹا، بستر نہیں، پیو دے جگر تے ستا ہویا ہیں، زہر بابے کوں کھا ڳئی ہے۔ سید آہدے، قاسم دی ماں، میݙا آخری ٹائم ہے، کاغذ قلم دوات گھن آ، میں تیکوں ہک وصیت نامہ لکھ ݙیواں۔ قاسم دی ماں، یاد رکھیں، 28 رجب ہوسی، میݙیاں بھیݨیں کل رعیت وطن چھوڑیسی، خیال کریں، متاں پتراں دا ماݨ کریں، میݙیاں بھیݨیں دے نال ونڄیں ضرور۔ بی بی آہدی، سردار، ٻیا حکم؟ سید آہدے، خیال کریں، یاد رکھیں، رعیت وطن چھوڑیسی، حسین اتھ ونڄ زمین گھنسی جتھوں نبی روندے ٹرے۔ بی بی آہدی، بادشاہ۔ وت ݙیکھ کے آہدے، ݙو گزرسی، ترائے، چار، پنج، چھیویں دی دیگر میݙیاں بھیݨیں دا پاݨی بند ہو ویسی۔ بی بی آہدی، بادشاہ۔ وت ݙیکھ کے آہدے، ست، اٹھ، نو۔ غریب آہدے، جݙاں تھیوے نا 10ویں دی رات، ہائے، میں وصیت تیکوں لکھ کے ݙیندا پیاں، میݙے بھرا کوں آکھیں توݨیں جو لحظے واسطے بݨاویں، میݙے پتر کوں گھوٹ ضرور بݨاویں۔ تہاݙے جوان جوانیاں ماݨن، صدقہ حسن دے یتیم دا۔ پردے جتنیاں میݙیاں ماواں بھیݨیاں آئیاں ٻیٹھیاں، انہاں دے بھرا جوانیاں ماݨن، انہاں دے پتر سلامت رہون۔ صدقہ حسن دے یتیم دا۔ ݙیکھ کے آہدی، سردار، وت؟ سید آہدے، 10ویں دا ݙینہہ چڑھے، یاد رکھیں، اڄاں اکبر لیلیٰ دی جھولی چ ہووے، قاسم دی لاش خیمے آوے۔ صدقے، صدقے۔ خط لکھا، خط آکھا نا، بھرا دے ناویں خط لکھا۔ میں آہداں وصیت لکھی۔ سب توں پہلے لکھا، حسین بھرا، تیݙے اڄڑݨ دے وݙے ارمان ہن۔ حسین، میں تیݙا حسن بھرا ہاں۔ حسین، منت لاویں، میݙے پتر کوں بھاویں ہک لحظے واسطے بݨاویں، گھوٹ ضرور بݨاویں۔ تلوں لکھیس، حسین یاد رکھیں، میݙا پتر اجازت منگݨ آوے تاں میݙے ٻچڑے کوں اجازت ݙیویں چا۔ حسین، میں تیݙے نال وعدہ پیا کرینداں، میݙا پتر جیویں کربلا وفا کریسی، ایویں کوئی نہ کریسی۔ صدقے۔ ٹائم تھوڑے، ݙکھ ڈھیر ہن۔ تہاݙی سال دی حسرت ہوندی ہے، لیکن میں مجبور ہاں، ہر جاہ تے پہنچݨے۔ اڳوں مومن انتظار اچ ہن۔ ذاکر آسی، اساں رڄ کے روہ گھنسوں۔ میں پہلے عرض کیتی ہے، مقدر دا گلہ کرے او بندہ جیڑھا 8 محرم کوں نہیں روندا۔ بقایا ݙو ݙیہاڑاں دا مہمان ہے اکبر دا بابا، 10ویں کوں بتول دے باغ تے لوٹی پئے ونڄݨی ہے۔ توں 10ویں گزار کے 11ویں کوں وسدے گھراں ٹر ویسیں۔ علی دیاں دھیاں رسیاں پا کے کہیں لیوں بازار، کہیں لیوں بازار، کہیں لیوں ڳلی، کہیں لیوں ڳلی۔ ہک ڳل کراں سیدزادہ، میں آہدا رہنداں، حسین دا محرم ہوندے 10 ݙیہاڑے، بھیݨ دا محرم ہوندے سارا سال۔ جتنا حسین دے غم وچ روندا ہیں، اتنا بی بی دے غم وچ رونا کر۔ کوئی سوکھا تاں نہیں بچا نا پردہ، چادر سوکھی بچی ہے؟ ݙسا، توں جو چپ کر ڳئیں۔ محسن انسانیت دا ناں وی حسین ابن علی۔ بس بستی والے میں مکاواں، دنیا توں ٹر ڳیا میݙا بادشاہ حسن۔ تیں چپ کر کے سݨ چھوڑے۔ ٹر ڳیا دنیا توں بادشاہ حسن۔ میں وت پیا آہداں، دنیا توں ٹر ڳیا میݙا امیر مولا۔ وقت گزردا رہیا، ٹائم گزردا رہیا، چڑھ پیا 28 رجب دا ݙینہہ۔ جیڑھے بندے میکوں پہلے ݙینہہ توں پئے سݨدے ہو، میں ڳلاں کر ڳیا ہامی، جݙاں میں تیاری پڑھدا پیا ہامی، بھئی بزرگ آہدے ہوندے ہن، جنہاں محمل آندے ݙٹھے، انہاں دیگر لکھی۔ بابا جنہاں ٻہندے ݙٹھے، انہاں شام لکھی، جنہاں ٹردے ݙٹھے، انہاں ادھی رات لکھی۔ میں آہداں بھاویں جو ادھی رات ہئی، سوچ تاں سہی، وطن توں ٹردا کون پئے؟ بادشاہ حسین توں رعیت وطن چھڑایا۔ مکے کوں امن دی جاہ سمجھ کے غریب مکے آیا۔ مسلماناں مکے نہ رہݨ ݙتا۔ اٹھ دے ٻدھے احرام غریب تروڑے، نو دا مسلم مارن ہے۔ 2 محرم دا غریب کربلا آیا، زمین مل گھدی، بائے نامہ علی اکبر دے ناں کرایا۔ ݙو گزری، ترائے، چار، پنج، چھیویں دی دیگر دا پاݨی بند ہو ڳیا۔ ست، اٹھ، نو، چڑھ پئی 10 محرم دی رات۔ ہائے ہائے، نہ ہووے ہا 10 محرم دی رات، نہ لوٹی پووے ہا بتول دے باغ تے۔ چڑھ پئی 10 محرم دی رات۔ ایں رات کوں بادشاہ حسین ترائے حصیاں اچ تقسیم کیتے۔ میݙے پاسے ݙیکھݨا نیاز حسین۔ سڳن ہن بابا؟ سڳن ہن؟ جیلے میں آکھاں گھن آواں۔ چڑھ پئی 10 محرم دی رات۔ میݙے امام نے رات کوں ترائے حصیاں اچ تقسیم کیتے۔ پہلا حصہ خیام دا خفیہ چکر، ݙوجھا حصہ اصحاب اچ، تریجھا حصہ بھیݨ تے بھرا دی ملاقات۔ توں چپ کر ڳئیں۔ بھیݨ تے بھرا دی ملاقات، خیام دا چکر ودا لیندا ہئی۔ بادشاہ اتھوں آ گزرن جتھاں سرکار وفا جناب امیر قاسم حسین دا سوہݨا ٻچڑا کھڑے ہن۔ بادشاہ خیام دے نال کھڑ ڳئے جو میں ڳلاں سݨاں، میݙے جوان شہادت کوں کیویں پیندن۔ غازی اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، اکبر، کل سب توں پہلے میدان میں ویساں۔ اکبر آہدے، چاچا، تہاݙے ونڄݨ نال میݙے پیو دی کمر دا زور ترٹ ویسی۔ چاچا، سب توں پہلے میں ویساں۔ غازی آہدے، توں ونڄیں، حسین دیاں اکھیں دا نور مک ویسی۔ وستی آلے، تساں رووو تے بھاویں اوکوں نہ رووو، پڑھنا تاں میں ہے۔ جیویں حسن دا یتیم کھڑا ہئی، ہک ہتھ اکبر دے قدماں تے، ٻیا ہتھ غازی دے قدماں تے۔ رنے حسن دا یتیم، ݙیکھ کے آہدے، توں نہ ونڄیں، بابے دی کمر دا زور مکسی۔ توں نہ ونڄیں، چاچے دیاں اکھیں دا نور مکسی۔ سید آہدے، میں یتیم ہاں، میں ویساں، میݙے ونڄݨ نال نہ کہیں دی کمر ترٹسی، نہ کہیں دیاں اکھیں دا نور مکسی۔ ہک ٻڈھڑی ماء اے، لحظہ رو کے چپ کر ویسی، میں یتیم ہاں۔ الحمدللہ، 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 الحمدللہ۔ اسے دا ناں ہی مجلس حسین ہے۔ میݙے ونڄݨ نال نہ کہیں دی اکھیں دا نور مکسی، نہ کہیں دی کمر دا زور ترٹسی۔ ایویں آئے غریب حسین جیویں جھک توں پاݨی آندے۔ بھتریجے کوں ہاں نال لائس، ݙیکھ کے آہدے، تیکوں کئیں آکھئے تیݙے ونڄݨ نال میݙا نقصان نئیں؟ رنے حسین، پیشانی تے بوسہ ݙے کے آہدے، قاسم، تیݙے ٹرݨ نال میݙے ݙو نقصان ہن، میݙی دھی بیوہ تھیندی ہے، میݙے بھرا دی نسل مکدی۔ لفظ ہی میں آکھ چھوڑے، مرضیاں آلا او بندہ جیڑھا ہے نہیں کر سڳدا۔ جی، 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 وت آکھاں، لکھ واری آہدا رہواں۔ تیکوں کئیں آکھئے؟ بسم اللہ۔ تیکوں کئیں آکھئے تیݙے ونڄݨ نال میݙا نقصان نہیں ہوندا؟ قاسم، تیݙے ونڄݨ نال میݙا ٻہوں وݙا نقصان ہوندا۔ یار، شریفاں کوں دھیاں پیاریاں ہوندیاں ہن۔ تیکوں میکوں دھیاں پیاریاں ہن، حسین کوں کوئی نہ ہن۔ تیݙے ونڄݨ نال میݙا ٻہوں وݙا نقصان ہوندا ہے۔ میݙی دھی بیوہ تھیندی ہے، میݙے بھرا دی نسل مکدی ہے۔ بادشاہ اے ڳلاں کر کے ٹر پئے۔ امیر قاسم اتھاں آئے جتھاں ماں ٻیٹھی ہس۔ ماں سر تے ہتھ رکھے۔ ہک آہدی، قاسم، قاسم، توں چپ کر ڳئیں؟ میں وت پیا آہداں، قاسم۔ جی اماں۔ بی بی آہدی، 11 سال تھی ڳئن، تیݙا بابا دنیا توں ٹر ڳئے۔ قاسم، تیݙیاں پھوپھیاں دی کریمی، تیݙے چاچے دی لجپالی۔ قاسم، میکوں اڄ تئیں رنڈیپا محسوس نہیں تھیا۔ قاسم، یاد رکھیں، کل اکبر لیلیٰ دی جھولی چووے، تیݙی لاش خیمے آوے، تاں میں کھیر بشکیساں۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، اٹھی کھڑے، ماں دے قدماں تے ہتھ لا کے آہدے، اماں، میں انج دی وفا کراں، 11 محرم ہر بھیݨ اپݨے بھرا دی لاش تے آسی، ہر ماں اپݨے پتر دی لاش تے آسی۔ اماں، میکوں تیݙی قسم ہے، توں ڳولیندی رہسیں، میں لبھساں ہی نہیں۔ غریب حسین تلیاں ٹیک کے اٹھے، ݙیکھ کے آہدے، شاباش میݙا سوہݨا ٻچڑا، شاباش میݙا یتیم ٻچڑا، شاباش میݙا قاسم۔ جی بابا، جی بابا، میں لکھ وار، میں نوکر ہاں جی، میں نوکر، میں نوکر۔ میݙی ڈیوٹی ہے، توں جتنے واری آکھ، میں آہدا رہواں۔ غریب حسین ٹرے، انوں قاسم دی ماں ٹری۔ گھن آ بابا سڳن ہن۔ قاسم دی ماں ٹری۔ بابا ٻیٹھے رہسو، نیاز حسین سارے۔ سڳن ݙیکھسو بݨرے دے۔ پر پوائے تے رووائے چا۔ رووݨ نہ آوے تاں اپݨے مقدر دا گلہ کریں۔ پردے دے وچ جتنیاں میݙیاں ماواں بھیݨیں ٻیٹھیاں ہن، تہاݙے ویݨ میݙیاں گواہی ݙیسن۔ ماء بھیݨ دی حسرت ہوتی ہے، ساݙا پتر جوانی چڑھسی، اساں کھارے چڑھیسوں، اساں اوکوں پلو ٻلسوں، اساں اوندے لانواں آلے چولے گھن آسوں۔ بابا جی، تجربے دی بات ہے، بھرا ہالے جوان نہیں تھیندے، بھیݨیں سہرے پہلے بݨائی ودیاں ہوندیاں ہن۔ انوں بادشاہ حسین ٹرا، جتنا کجھ میں ڄاݨداں، جتنا کجھ میرا مطالعہ ہے، جتنا کجھ میں پڑھے، اعتراض کردن بندے، بھئی امیر قاسم دی شادی کوئی نہیں، امیر قاسم گھوٹ نہیں بݨا۔ اگر شہزادہ گھوٹ نہیں بݨا تاں وت کربلا ایندا خیمہ کیوں ہے؟ ایندی مہندی کیوں ہے؟ 8 محرم میں اپݨی اکھیں نال ݙیکھ آیاں۔ اساں تاں سٹیج بݨیندے ہیں، او شبیہ بݨیندے ہیں، گھوٹ بݨیندے ہیں، گھڑی گھڑولے ہوندن، مہندی ہوندی ہے، سہرے ہوندن، گھوٹ کوں مہندی لیندن، گھوٹ کوں سہرے ہی پیندن۔ توں کیویں آہدیں جو نہیں تھئی امیر قاسم دی شادی؟ بھرا دی وصیت اس، توں کیا آہدیں حسین گھوٹ نہ بݨایا ہوسی؟ انوں قاسم دی ماں سیدزادہ ٹری، بادشاہ حسین دے ہک پاسے ݙیکھ کے ہکل ماری، شبیر! جی اماں بھرڄائی۔ ہائے۔ جی اماں بھرڄائی۔ بی بی آہدی، ہک لحظہ میݙے خیمے چ آ نا۔ خیمے چ آئے۔ راہ ݙیسو بابا، راہ ݙیسو سارے۔ ٻیٹھے رہسو، ٻیٹھی جا تے راہ ݙیسو۔ نیاز حسین اٹھسی کوئی نہیں، نیاز حسین ٻیٹھے رہسو، راہ ݙیسو۔ اے ماواں دی حسرت ہوندی وے، اے بھیݨیں دی حسرت ہوندی وے۔ ساݙا جوان جوانی چڑھے، اساں مہندی لیسوں، اساں سہرے پیسوں، اساں ڳانا بنسوں۔ اے مومنو، تہاݙے جوان جوانیاں ماݨن، حسین دے جواناں دا صدقہ، حسین دے جواناں دی اپݨی قسمت۔ گھن بابا، گھن بابا، گھن بابا۔ یقیناً اے سیدزادی ہوسی، قاسم دی بھیݨ دی سنت ادا کیتی ودی ہے۔ ذکر دی عزت دی قسم اے، بھیݨیں دی حسرت ہوندی ہے، بھرا جوانی چڑھے، میں پڳ ٻدھویساں، میں مہندی لیساں۔ رو گھن، رو گھن، رو گھن، رو گھن۔ کرلا کے رووݨا سجاد دی سنت ہے۔ ویݨ کر کے رووݨا علی دیاں دھیاں دی سنت ہے۔ قاسم کوں نہ روسیں تاں کیں کوں روسیں؟ شبیر! جی اماں بھرڄائی۔ ݙیکھ کے آہدی، ہک لحظہ میݙے خیمے آ۔ شبیر خیمے ڳئے، ݙیکھ کے آہدی، ݙو ڳالھاں کرݨیاں ہن۔ اماں بھرڄائی، حکم۔ بی بی آہدی، اڄ میں تیݙے کول کجھ منگاں؟ سید آہدے، میں تاں سکدا وداں ہمی، 11 سال تھی ڳئن، توں منگ تے میں ݙیواں۔ سیدزادہ قاسم دے پاسے ݙٹھس، ݙیکھ کے آہدی ہے، سڄا ݙولا ودھا۔ قاسم سڄا ݙولا ودھائے، حسن دا خط کھولس، کھول کے شبیر دے ہتھاں تے رکھس۔ سید آہدے، اماں بھرڄائی، اے کیا ہے؟ ݙیکھ کے آہدی، حسن دا خط ہے۔ ممبر دی عزت دی قسم ہے، بھرا دا خط ہے، ہتھاں تے ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے۔ اکھاں نال لایس، چمیس، خط کھولیس، پہلی سطر تے نگاہ پئی ہے، ٻاہندا ٻاہندا غریب حسین مٹی تے ٻہہ ڳئے۔ منہ تے ماتم شروع کیتس، پہلی سطر تے نگاہ پئی ہے، حسین تیݙے اڄڑݨ دے وݙے ارمان۔ ݙوجھی سطر تے نگاہ پئی ہے، حسین توں وطنوں ٹریں، میݙیاں دھیاں تیݙے نال، میݙا پتر تیݙے نال۔ حسین تیں اوکھے پندھ کیتن، میݙیاں دھیاں تیݙے نال، میݙے پتر تیݙے نال۔ حسین میں تیݙا حسن بھرا، حسین منت لاویں، اڄ دی رات ہک لحظے واسطے بݨاویں، میݙے پتر کوں گھوٹ ضرور بݨا۔ آہا ہا ہا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لکھ واری جی، ہے لڳدی ہے مومن کوں سوہݨی، ہے کرنا سجاد دی سنت ہے۔ ماء پیو کوں نصیب ہووے میݙا ٻچڑا، ٹھیک ہے جی۔ سیج ہی آسی۔ ہائے۔ میں آکھ چھوڑے تے سݨ چھوڑے۔ میں آکھے بنرے دی سیج آسی۔ سیداں ہتھ ٻدھی کھڑاں۔ جتنے عزادار ٻیٹھے ہو، سید ہو، غیر سید ہو، جتنے وستی والے ٻیٹھے ہو، میں آہداں تہاݙا بھلا ہووے، تساں سیج گھن آسو۔ غریب ہاں نال ڳنڈھڑی لا ڳیا ہے۔ بھرا دا خط پڑھس، خط پڑھدا کھڑا ہئی۔ سامݨے آلی خیمے اچ علی دی وݙی دھی کھڑی ہئی۔ ایویں آئی ہے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ اے آہدی، حسین، میݙے بھرا دی حسرت ہئی، میݙے بھتریجے کوں ہک لحظے واسطے گھوٹ بݨا۔ سید آہدے، بھیݨ ڄاݨدی ہیں بنرا بݨاوݨ واسطے کیڑھی کیڑھی شے دی ضرورت ہوندی ہے؟ ݙیکھ آہدی، ویر لانواں والا چولا ڄاݨے، میں ڄاݨاں، مہندی ڄاݨے، میں ڄاݨاں، دھی تے پترے تے کپڑے ڄاݨن، میں ڄاݨاں، توں ہک لحظے واسطے میݙے بھتریجے کوں گھوٹ بݨا۔ ہک لحظے واسطے بھتریجے کوں گھوٹ بݨا۔ ݙیکھے میݙے پاسے اکھ ڄاݨے، مسافر شام ڄاݨے۔ اے سڳا نہیں۔ توں چپ کر ڳئیں۔ اے یقیناً بیبیاں سیدزادیاں بھیڄی ہوسی۔ مرشدزادیاں، تہاݙا بھلا ہووے، تساں لوک کے بھیڄی ہے۔ حسین دی بھیݨ ایویں مہندی چائی اے، مہندی چا کے اتھاں آئی اے جتھاں سیداں دی پاک دائی کھڑی ہئی۔ میں ݙو جملے آکھ ݙیواں۔ ہنجوں آندی ہے جیندے تلے مسافر شام دا رومال آندے۔ تہاݙی ساݙی ہکا ثقافت، ہکا بیلٹ، اساں کچھی چاہندے ہیں۔ ساݙے ہکے رسم و رواج ہن۔ کوٹ ادو والے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، جݙاں گھوٹ کوں مہندی لڳے نا، دائیاں ونڄ کے، کنیزاں ونڄ کے، ہک ہک دے گھر ونڄ کے سݙا ݙے کے آندیاں ہن، اوائے اڄ ساݙے گھوٹ کوں مہندی لڳسی، ساݙی خوشی اچ شریک ہووائے، ساݙے بنرے کوں اڄ مہندی لڳسی۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، علی دی وݙی دھی ہے، اتھاں آئی ہے جتھاں فضہ کھڑی ہئی۔ ݙیکھ کے آہدی، اماں فضہ لڳی ونڄ خیام اچ اعلان کر آ، حسن دے یتیم کوں مہندی پئی لڳدی ہے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، فضہ دوڑ پئی ہے، خیام دے ہتھ اچ آئی ہے۔ ہک جملہ ٻیا پیا آہدم، چھوڑیندا پیاں نہ چھوڑیندا۔ چپ کر، ہک منٹ چپ کر، میݙی ڳل سݨ۔ میں جیویں تیݙا دل آکھے توں روویں۔ سݙے ݙیندن نا، میݙی تائید کرائے۔ سݙے بابا ݙتے ونڄن۔ پر جیڑھے رشتے دار قریبی ہوندن نا، او ویلاں چاہندن۔ پیسے صدقہ ݙیسن۔ اے صدقہ ہی ہے نا، ݙے چھوڑیسن۔ علی دی دھی آہدی، ونڄ لڳی ونڄ، میݙے یتیم کوں مہندی پئی لڳدی ہے، ونڄ سݙے ݙے آ۔ میں کتنا پڑھساں، توں کتنا حق ادا کریسیں۔ فضہ ٹری اے، خیام دے ہتھ اچ آئی اے، رنی اے تے رو کے آہدی، اہل بیت دے پردہ دار، حسن دے یتیم کوں مہندی پئی لڳدی ہے۔ کوٹ ادو والے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، کہیں 6 مہیناں دی ویل کوں چائے، کہیں 3 سالاں دی ویل کوں انگل نال لائے، کہیں 5 سالاں دی ویل کوں چائے، قاسم دے کول آ کھڑیاں ہن، ایویں سر توں وتیندیاں کھڑیاں ہن، ویلاں رکھدیاں کھڑیاں ہن، روندیاں کھڑیاں ہن تے آہدیاں کھڑیاں ہن، شالا تیکوں مہندی پچ پووے، شالا تیکوں سہرے پچ پوون، شالا تیݙی بھیݨ تیݙا پلو ٻدھے۔ توڑ تئیں میݙی نگاہ ہے۔ الحمدللہ ہر اکھ پر نم ہے۔ اسے دا ناں ہی مجلس حسین ہے۔ مہندی چائی۔ کیا چایا بابا؟ مہندی۔ علی دی دھی وکھرے خیمے چ آئی۔ جینکوں ہنج نہ آوے، سر جھکا کرے، اپݨے مقدر دا گلہ کرے۔ بھئی ذاکر، قاسم پڑھدا رہے، میکوں ہنج نہیں آئی۔ علی دی دھی، میݙے کول خطا کیڑھی تھئی ہے؟ ایویں بابا چا کے خیمے چ آ کھڑی ہے۔ سید آہدے، بھیݨ جلدی آ، رات دھمݨ آلی ہے۔ اے جلدی آ، رات دھمݨ آلی ہے۔ بی بی آہدی، شبیر میں مہندی لو گھناں، میں آندی پئی آں۔ سید آہدے، بھیݨ مہندی تاں لویندی ہے پاݨی نال، تریجھا ݙینہہ ہے، ساݙا پاݨی تاں بند ہے۔ علی دی دھی اپݨیاں اکھیں دی منت کیتی ہے، ݙیکھ کے آہدی ہے، کل نہ رووائے عون تے محمد دی لاش تے۔ اتنیاں وس پوو جو یتیم دی مہندی لویج پووے، میں یتیم کوں مہندی لا گھناں۔ آہا، واہ، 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 واہ۔ میں یتیم کوں مہندی لا گھناں۔ گھوٹ کوں مہندی لڳی، گھوٹ کوں مہندی لڳی۔ غریب آہدے، قاسم۔ جی چاچا۔ سید آہدے، میݙے نیڑے تھی آ۔ قاسم نیڑے تھئے۔ اوں پاسے ݙٹھس جتھاں غازی کھڑا ہئی۔ سید آہدے، غازی۔ جی مولا۔ آہدے، غازی توں ہی میݙے نیڑے تھی آ۔ عباس نیڑے تھئے۔ میں ہک سڳن کرینداں، میݙے پاسے ݙیکھسیں، رووݨ آسی۔ امیر بندے دا میں ضامن نہیں۔ تہاݙے جوان جوانیاں ماݨن۔ ایں شہزادے دا صدقہ۔ اللہ ڄاݨے قاسم دی ماء سہرے کتھوں بݨوائی ودی ہئی۔ حسین بادشاہ دے ہتھ تے آ کے سہرا رکھیس، ݙیکھ کے آہدی ہے، شبیر میݙے پتر دے سر تے سہرا سجا۔ میݙے امام ناز علی پڑھ کے قاسم دے سر تے سہرا سجائے، پیشانی تے بوسہ ݙے کے آہدے، ارمان اڄ تیݙا بابا ہووے ہا۔ ارمان اڄ تیݙا پیو ہووے ہا۔ سہرا پوایا۔ بھیݨیں دی کے حسرت ہوندی ہے؟ چپ کر ڳئے وے۔ کے حسرت ہوندی ہے بابا؟ گانا میں ٻدھا۔ چپ کر ڳئے وے۔ اے بھیݨیں دی حسرت ہے جو گانا بھرا کوں اساں ٻدھوں۔ بھیݨ اڳاں ودھی، گانا پوایا۔ بس میں مکاواں بابا، میں لمبا تھی ڳیاں۔ تیݙے دل دی حسرت ہے، سیج آوے توں ماتم کریں توں روویں۔ اسے دا ناں ہی مجلس حسین ہے، توڑ تئیں میݙی نگاہ ہے، ہر اکھ پر نم ہے، الحمدللہ۔ میں اسے ذاکری دا قائل ہاں، اسے دا ناں ہی مجلس حسین ہے۔ بݨ ڳیا گھوٹ۔ تیں چپ کر کے سݨ چھوڑے۔ میں آکھیا بݨ ڳیا گھوٹ۔ بݨ ڳیا گھوٹ۔ ہاں، اللہ ڄاݨے توں کیڑھے خیال وچ ٻیٹھا ہیں۔ لحظے دا گھوٹ بݨا۔ ہے ظالم مسلمان، سہرا آلا تک نے چھوڑا۔ بݨ ڳیا گھوٹ، چڑھ پیا ݙاہویں دا ظلم بھرا ݙینہہ۔ کُس ڳیا حسین دا اکبر۔ قاسم دی ماء اتھاں آئی ہے جتھاں قاسم ٻیٹھا ہئی۔ اے کیا آہدی، قاسم تیکوں نامی آکھا، اکبر لیلیٰ دی جھولی چ ہووے تے تیݙی لاش آوے۔ آہدے اماں 11 دفعہ ڳیاں، چاچا اجازت نہیں ݙیندا۔ اے کیا آہدے تیکوں جو میدان چوراں، میں دھی گھن گھن ونڄاں۔ شریفاں کوں دھیاں پیاریاں ہوندیاں نا بابا، میں دھی گھن گھن ونڄاں۔ بی بی آہدی ڄل میں اجازت گھن لیندی ہاں۔ ٹریے۔ حسین دے ذاکر پڑھدن جو کرسی تے ٻیٹھا ہئی اکبر دا بابا۔ اے میں تیݙے تے سوال کرینداں، جیندا اکبر مارا ڳیا ہئی، او کرسیاں تے ٻہندا ہئی؟ مٹی تے ٻیٹھا ہئی، بھرڄائی کوں آندا ݙٹھے، تڑپ کے اٹھے۔ ݙیکھ کے آہدے، اماں بھرڄائی، ہݨ کیڑھا حکم ہے؟ بی بی آہدی ہے، میݙے پتر کوں اجازت ݙے۔ ٻیٹھے رہسو بابا نیاز حسین، جیڑھلے میں آکھساں اوں ویلے گھن آسیں۔ ہلے میں مصائب پڑھݨے۔ اجازت ݙے۔ سید آہدے، اماں بھرڄائی، نہ دی گنجائش نہیں۔ میں جو اینکوں اجازت ݙیواں، میں اپݨی دھی کن ٹور ونڄاں؟ اے جو میدان ونڄے، میں دھی کن گھن ونڄاں؟ بی بی آہدی، حسین، اتنیاں منتاں لائیاں نہیں، ہݨ ہک ٻئی لا۔ میݙے پتر کوں اجازت ݙے۔ ݙو جملے بقایا، طالب دعا۔ ݙو ماتم والے ویݨ چا کراں۔ تیݙے دل دی حسرت ہے۔ شاہ جی، پہلا شہید ہے امیر قاسم، جیں کوں حسین چا کے سوار کرائے۔ ایہو جملہ ہے جیڑھا میں آکھ ڳیا، تیں ہائے نہیں کیتی۔ حسین چا کے سوار کرائے۔ تاریخ، چا کے سوار کرائے۔ قاسم گھوڑے چ ٻیٹھے، رکاباں تک پیر نہیں پہنچدے، رکاباں اچیاں کیتی، زین کوں تݙ ݙتی۔ قاسم دے پیر رکاباں تک وت ہی نہیں پہنچے۔ ہائے او ظالم مسلمان، گھوڑے تے سوار ہے۔ گھوڑا ٹورس، ݙو جملے سݨ جنگ دے، جیویں میرے دادے استاد ہݨ پڑھدے ہن، میں اڄ تک سݨاواں، زندگی دا پتہ نہیں۔ کوئی ڳل نہیں، اڳاں لیٹ تھی ویساں تاں کوئی نہیں۔ اٹھ نو مجلساں پڑھی کھڑے ہیں، ہک ݙیہاڑ نال کجھ نہیں تھیندا۔ تیݙے دل دی حسرت ہے، رہ نہ ونڄے۔ رو گھن اڄ جتنا رووݨے، کل کوئی ہوسی تاں او روسی۔ رو گھن، ݙو ݙیہاڑے رہ ڳئن، اڳلے سال مقدراں آلے بندے کوں محرم نصیب ہوسی۔ توں جو نہ روویں، مر ونڄیں، قبر اچ تیݙے کول پچھن چا، قاسم دی شہادت پڑھیندی رہی ہئی، توں آسے پاسے ݙیہدا رہیا ہاویں۔ تیکوں کیڑھا پتہ ہئی ماء گھوٹ کیویں بݨایا ہئی، چاچے سوار کیویں کرایا ہئی۔ گھوڑا ٹورس، میدان ہے۔ آہدے، او فوج اشقیا، میں قاسم ابن حسن ابن علی ہاں۔ توں چپ کر ڳئیں، میں آکھ چھوڑے۔ اے آہدے، میݙے پیو دا ناں حسن ہے، میݙے ݙاݙے دا ناں علی ہے، میں ہاشمی ہاں۔ کوئی ہے جیڑھا میرا مقابلہ کرے؟ اللہ لعنت کرے ارزق کمینے تے۔ ایندے ست پتر ہن۔ اے اپݨے ݙو پتراں دے پاسے ݙیکھ کے آہدے، ونڄو، شہزادے کوں مارݨا نہیں، زندہ پکڑ کے گھن آؤ، زندہ پکڑ کے گھن آؤ۔ میدان دی اے حالت۔ انوں غازی تریجھے ٹبے تے چڑھے۔ سید آہدے، شاباش میݙا سوہݨا ٻچڑا۔ انہاں ظالماں گھوڑے دوڑائن۔ غازی آہدے، قاسم، گھوڑا انہاں دے سینٹر اچ رکھ۔ تاریخ آہدی ہے انہاں دے وال ہن وݙے وݙے۔ امیر قاسم گھوڑا ٹورے۔ انہاں گھوڑے دوڑائن، قاسم گھوڑا دوڑائے۔ جیلے برابر آ تھئن نا بابا، غازی آہدے زین اچ اٹھی، قاسم زین اچ اٹھئے۔ غازی آہدے، ہک ہتھ سڄے دے سر تے رکھ، ٻیا ہتھ کھٻے دے سر تے رکھ۔ قاسم ایویں کیتے، سید آہدے، آسمان اچ اچھال۔ قاسم اچھالے، سید آہدے، ہݨ تلوار بے نیام کر۔ قاسم تلوار بے نیام کیتی، سید آہدے، تلوار سدھی کر۔ قاسم تلوار سدھی کیتی، سر ہک پاسے، دھڑ ہک پاسے۔ سید آہدے، شاباش میݙا تسا شیر، شاباش میݙا سوہݨا ٻچڑا۔ سید آہدے، لڑدا ودیں، اڄ ہک گھٹ پاݨی دا ہووے ہا۔ شاباش میݙا سوہݨا ٻچڑا، شاباش میݙا تسا ٻچڑا۔ واصل جہنم کیتے۔ ایں ݙو ٻئے بھیڄے۔ ݙو ٻنہاں کوں قاسم مار۔ اے جو 9 لکھ ہئی، تاریخ آہدی ہے 70 یا 80 ہزار بچ ڳیا۔ او ایویں بچ ڳیا ہے؟ ہاشمیاں جنگ نہیں کیتی؟ توں پڑھ تاں سہی تاریخ۔ اے تاں قاسم ہے۔ میݙی سیݨ دے پتراں وی جنگ کیتی ہے۔ اے جو اکبر دی جاگیر توں ٻاہر ونڄ لتھن، ایویں ونڄ لتھن؟ جنگ کریندے کریندے ونڄ لتھن۔ آہدی بابا 30 توں 35 منٹ لڳدن زوارہ کوں بس تے ویندے ویندے شہزادے پاک دی مزار تے، تے حسین ٹردا ڳیا ہئی۔ توں چپ کر ڳئے ہیں۔ حسین تاں پیدل ڳیا ہئی، او ایویں کس ڳئے ہیں؟ جنگ نہ نے کیتے، ݙو ٻئے بھیجے، قاسم ݙو ٻئے مارے، ایں ٻئے پتر بھیجے۔ بس میں مکاواں، یکے بعد دیگرے ایندے سارے پتر واصل جہنم کیتے۔ ہݨ کمینہ پتراں دا درد گھن کے آپ اٹھے۔ سر چا میݙے پاسے ݙیکھ، بندہ کیڑھا ہے جیڑھا آہدا میں مجلس اچ آیاں، میکوں ہنج نہیں آندی، پڑھاں قاسم توں روویں نہیں، اے ہو ہی نہیں سڳدا۔ ایں ظالم دے بچے انڳل تے گرز کوں بھوائے۔ تاریخ آہدی ہے اتنا وزنی گرز ہئی، 9 لکھ اچ گرز دی آواز گونجی ہے۔ آکھاں جملہ، بستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، گرز انڳل تے نہیں، ماء دے جگر تے پیا چلدا ہئی۔ جݙاں اے اٹھائے نا، غازی اتھاں ہے جتھاں بادشاہ حسین ٻیٹھے ہن۔ پڳ لہائی اس، قدماں تے سٹ کے آہدے، ہݨ میکوں اجازت ݙے۔ بادشاہ جیڑھا اے پیا آندے، اے ہزاراں نال کلھا لڑدے، میݙا یتیم ہے۔ غازی آہدے، میݙے امن دے پلے نہ مرا، ایندے واسطے یا میں ہوواں یا چاچا مالک اشتر ہووے یا میݙا بابا علی ہووے۔ میݙا تسا نہ مرا، غریب آہدے توں دعا کر، ایندے چ علی دا خون ہے۔ اے ہی ہاشمی ہے، غریب اوں تے ݙٹھے جتھاں فضہ کھڑی ہئی۔ ݙیکھ کے آہدے، اماں فضہ، قاسم دی ماں کن ڳئی ہے؟ ݙیکھ کے آہدی ہے، سامݨے جنگ کھڑی ݙیہدی ہے۔ بی بی آہدی ہے، اوکوں ونڄ کے آکھ، جنگ نہ ݙیکھ، عبادت دا مصلیٰ چا وچھا، دعا منگ۔ نانا آہدا ہئی، ٻڈھڑیاں ماواں جواناں واسطے دعا منگن، دعا پوری ہوندی ہے۔ اوکوں آکھ، دعا منگ، میݙی قاسم دی پوری اترے، میݙے لال تے اوکھی بݨ ڳئی ہے۔ الحمدللہ، میݙے لال تے اوکھی بݨ ڳئی۔ ہک کمینہ آئے، غازی حسین دے قدماں تے۔ سردار، آقا، اکبر دا بابا، میں لڑدا نہ، اتنی اجازت ݙے، میں تریجھے ٹبے تے وینداں، میں قاسم کوں جنگ سمجھینداں۔ غریب آہدے، غازی اجازت ہے، ونڄ سمجھا۔ عباس ٹر پئے، ایں کمینے چکر ݙتے گرز کوں۔ سید آہدے، قاسم، رکاب میں تھݙ گھن۔ ہائے۔ رکاب میں تھݙ گھدی۔ سید آہدے، قاسم ڈھا لڳوں کر۔ قاسم ڈھا لڳوں کیتی۔ سید آہدے، قاسم ہݨ واڳاں چا۔ قاسم واڳاں چائیاں۔ سید آہدے، گھوڑا دوڑا۔ قاسم گھوڑا دوڑایا، تلواراں تے تلواراں ٹکریاں، دھوڑ اݙی ہے۔ فوج اشقیا شور مچائے، حسن دا یتیم لہہ ڳئے۔ وستیاں آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، جلے دھوڑ ٻیٹھی ہے نا، گرز زمین تے آئی، قاسم زین تے آئی۔ سید آہدے، شاباش میݙا سوہݨا ٻچڑا، اینکوں سنبھلݨ نہ ݙیویں۔ اڄاں اے سنبھلدا ودا ہئی، سید آہدے، تلوار دا وار کر۔ قاسم تلوار ماری اے، ایندا سر ہک پاسے، دھڑ ہک پاسے۔ سید آہدے، شاباش میݙا تسا ٻچڑا، شاباش میݙا سوہݨا ٻچڑا، شاباش میݙا بکھا شیر۔ جی، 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 جی۔ اللہ لعنت کرے عمر ابن سعد تے۔ ہک ہک کمینہ آہدے، ہک ٻئے ہک دی جنگ بڑی ہو ڳئی۔ ہک ٻئے ہک دی جنگ بڑی ہو ڳئی۔ اے ایویں نہیں لہندا۔ ایندے تے ہر پاسوں حملہ کرو۔ اے ہاشمیاں دا خون ہے۔ ایندے چ علی دی جرات و شجاعت ہے۔ اے ایویں نہ لہسی۔ ہݨ بندہ مقدر دا گلہ کرے، جیڑھا بندہ ایں جملے تے نہ رو سڳے۔ سید آہدا، کہیں پاسوں 5000، کہیں پاسوں 6000، تاریخ آہدی ہے یکدم 15,000 بندے قاسم تے حملہ کیتا ہے۔ قاسم اوں پاسے ݙٹھا ہے، جتھاں غازی کھڑا ہئی، ݙیکھ کے آہدے، چاچا ہݨ کے کراں؟ غازی ایویں عمامے دا لڑ ودھا کے آہدے، ہݨ اللہ دے حوالے۔ ہݨ توں ڄاݨ تیݙا کم ڄاݨے، ہݨ توں ڄاݨ تیݙا اللہ ڄاݨے، ہݨ توں ڄاݨ تیݙی ٻڈھڑی ماء۔ سبحان اللہ، توں ڄاݨ، تیݙیاں بھیݨیں ڄاݨن، توں ڄاݨ، تیݙی ماء ڄاݨے، ہݨ اللہ دے حوالے۔ ہر شہید، آخری جملہ، زندگی ہوئی تاں کل ملسوں۔ میلے تاں ساری زندگی دے نا بابا، ڳلاں ساری زندگی دیاں۔ ہر شہید لہندے ویلے، بابا جی، جیڑھا شہید وی لتھے نا، حسین دا پتر لتھے، حسین دے بھڑینجے لتھے، حسین دے بھرا لتھے۔ ہر کہیں آکھے، کہیں آکھے سردار میں لہندا پیاں، کہیں آکھے بابا میں لہندا پیاں، کہیں آکھے ماما میں لہندا پیاں۔ سر چاویں ݙیکھے میݙے پاسے، جملہ پیا آہداں، اکھ ڄاݨے، پردے چائی ہوئی سیݨ ڄاݨے۔ میݙیاں ماواں بھیݨیں ہے کر چھوڑے، تہاݙے حصے دا جملہ ہے۔ کہیں آکھے چاچا میں لہندا پیاں، کہیں آکھے ماما میں لہندا پیاں، کہیں آکھے بابا میں لہندا پیاں۔ پہلا تے واحد شہید حسن دا یتیم، جئیں آکھے اماں میں لہندا پیاں۔ ہائے، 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 اماں میں لہندا پیاں۔ غریب آہدے اٻاہلا نہ تھی، چاچا آندا پیا ہے۔ ذکر دی عزت دی قسم ہے، اتنا جلدی اکبر دی لاش تے نہیں آیا جتنا قاسم دی لاش تے آیا ہے۔ وستی آلے، میکوں ممبر دی عزت دی قسم ہے، توݨا جتنا جلدی وی آئے نا، سڄے دے گھوڑے کھٻے، کھٻے دے گھوڑے سڄے، ݙلہا دے ݙیبھار، ݙیبھار دے ݙلہا، لمے دے ابھے، ابھے دے لمے۔ بھڄ ڳئے۔ بڑا ݙوہیں۔ چلو ݙیکھ میݙے پاسے، زندگی دا پتہ نہیں۔ میں اوویں پڑھداں جیویں بزرگ پڑھدے ہن۔ میں تاں منظر ہی بݨا سڳدا نا بابا۔ مقدر دا گلہ کرے او بندہ جیڑھا ہائے نہ کر سڳے۔ پڳ لہائی اس، کمر نال ٻدھی اس۔ پڳ دا ہک لڑ۔ لما کیتس۔ ہݨ ݙیکھے میݙے پاسے۔ جیڑھی اوکھی دعا ای دل اچ رکھ۔ جیلے بابا پتہ لڳ ونڄے تیکوں گریہ بلند ہے، گھن آویں سیج اڳاں۔ آکھݨ نہ پووے نیاز حسین گھدی آوے۔ کے کیتس بابا؟ لڑ۔ توں چپ کر ڳئیں، میں آکھیا حسین لڑ بݨائے۔ اپݨے پاسے ݙیکھ کے آہدے، توں حسین ہے، او قاسم ہے، او امام دا پتر ہے، توں وقت دا امام ہے۔ توں سݙ، جتھ جتھ ہوسی نا۔ تیکوں لفظ سمجھ اچ نہیں آیا یار۔ جتھ جتھ ہوسی، تیکوں جواب ݙیسی۔ پڑھاویں بابا نیاز حسین ٻہوں سوہݨا پیا کھلیندے، ݙو ویݨ کراں، جھولی ودھائی اس۔ او ہو۔ ان ٻیٹھا ٻیٹھے غریب حسین، جیویں اڄڑے ہوئے مالی ٻہندے۔ سید آہدے قاسم جواب ݙے، میں تیݙا ٻڈھڑا چاچا۔ انوں آواز آئی ہے، چاچا میں اتھاں لتھاں۔ وت انوں آواز آئی ہے، چاچا میں اتھاں لتھاں۔ وستی آلے کوئی پھل کتھاؤں چیندے، کوئی کلی کتھاؤں چیندے، کوئی برق کتھاؤں چیندے، جھولی اچ پیندے۔ سیدزادہ تریجھے ٹٻے تے ڳیا ہے، ہک نقاب پوش جوان ہے، جیندے ہتھ اچ ڳانے آلا ہتھ ہے۔ ایں بادشاہ حسین دے مونڈھے تے آ کے ہتھ رکھے۔ سیدزادہ کون ہے میݙے تے احسان لاوݨ آلا؟ سیدزادہ میکوں سنڄاݨ، میں تیݙا حسن بھرا، میݙے پتر وفا کیتی ہے یا کوئی نہ؟ سیدزادہ جیویں تیݙے پتر وفا کیتی ہے، ایویں کہیں نہیں کیتی۔ سیدزادہ احسان لا، اتھاں ونڄ، ٻڈھڑے پیو جواناں دیاں لاشاں نہیں چیندے۔ وستی آلے میں آہدا رہنداں، 13 سالاں دا اکثر جوان ہوندا ہے۔ حسین کوں ایہو کجھ لبھے جیڑھا ہاں دے نال لا کے خیمہ دے در تے گھن آئے۔ فضہ دی کݨ دا اولا کیتی کھڑی ہئی، لے کے آہدی اماں حسین آئے، میݙے ٻچڑے وفا کوئی نہیں کیتی۔ جی، جی، جی۔ ٻہہ کے نہیں آہدے حسین بابا، میں پڑھنا ہے مصائب۔ میݙے ٻچڑے وفا کوئی نہیں کیتی۔ سیدزادہ لے کے آہدی حسین اکبر توں وزنی تاں ناہی۔ آئے حسین اکبر توں وزنی تاں ناہی، لے گھن آیا۔ سیدزادہ جتنا لبھا ہے میں گھن آیا۔ ہکل مار کے آہدا زینب بھیݨ قاسم دی ماں کوں آکھ بندرے نال آ کے الاوے۔ وستی آلے میکوں ممبر دی عزت دی قسم ہے، ماں آ کے ٻیٹھی ہے، پتہ نہیں لڳدا سراندوں ٻیٹھی ہے یا پواندوں۔ ہک کلی چیندی ہے، وت رکھدی ہے، وت ٻئی کلی چیندی ہے، وت رکھدی ہے۔ فضہ ݙیکھ کے آہدی ہے، کیا ٻیٹھی کریندی؟ آہدی ہے، ٻیٹھی برق گھلیندی آں۔ چہرے تے منہ پتر دا چمدی، حامی میکوں نہیں لبھدے۔ پڑھاویں۔ اللہ ڄاݨے بابا بنری سراندوں آئی یا پواندوں۔ سراندوں آئی، کھڑݨ ݙے بابا ماتم کرݨ ݙے، سراندوں آئی یا پواندوں۔ رنیے تے لے کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ۔ سوہݨا لڳدا ہے ماتم، سوہݨا لڳدا ہے۔ اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاوے ہا، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاوے ہا، تیݙے سہرے خاک چ رل ڳئے۔ ہن تیݙے سہرے خاک چ رل ڳئے، ہن توݨے ڳانا واپس لاوݨے ہا۔ ممبر دی عزت دی قسم ہے، ݙیکھ کے آہدی قاسم تیݙے تے میݙے فرق وݙا ہے۔ سیدزادہ ہر ٹکڑے چوں آواز آئی ہے، توں علی دی پوتری ہیں، میں وی علی دا پوترا۔ توں امام دی دھی ہیں، میں وی امام دی دھی ہاں۔ رنیے قاسم دی بنری تے لے کے آہدی فرق اڄاں وی وݙا ہے، توں امیر دا پتر امیر۔ تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے، توں امیر دا پتر ہے، جاڳ تاں سہی، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میݙے پیکے ساہورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی آئی ہے۔ میݙے پیکے ساہورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی آئی ہے۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨے۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨے۔ ممبر دی عزت دی قسم ہے، بادشاہ حسن دی دھی ہے، امام سجاد دا حرم ہے، باقر دی اماں ہے، اتھاں آئی ہے جتھاں قاسم دی بنری کھڑی ہئی۔ ݙیکھ کے آہدی ہے، توں ہی غریب ہیں، پر میں تیں توں وݙی غریب ہاں۔ آہدی ہے، بی بی لٹی تاں میں ہاں، رنی ہے، باقر دے ہتھ تے سر رکھیس، رنی ہے تے ݙیکھ کے آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسن، میݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ تیݙے ویر دی نسل چوں لکھ تھیسن، میݙے ویر دی نسل تاں مک ڳئی ہے۔ ایکوں ݙیکھ کے گھوڑے توں ایندی ماں دی کمر تاں جھک ڳئی ہے۔ ایکوں ݙیکھ کے گھوڑے توں ایندی ماں دی کمر تاں جھک ڳئی ہے۔ کوئی پتر ہوندا اڄ قاسم دا، کوئی پتر ہوندا اڄ قاسم دا، اوکوں سوہݨی پڳ